السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ اللہ دی رحمت ہے، بالکل۔ میں ایں ویلے ہڑند دے علاقے دے وچ سفر کریندا پیاں۔ ہڑند دا علاقہ ہک تاریخی علاقہ ہے، اے ٻہوں قدیمی علاقہ ہے۔ اے سکندر اعظم دے حملے دے وچ اے علاقہ ایرانی سلطنت دے وچ شامل ہا۔ سکندر اعظم ایں علاقے کوں فتح کیتا ہا، جیندا حوالہ مشہور فارسی بک سکندر نامہ دے وچ موجود ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے علاقہ ہڑند ہے، ایندی تحصیل جامپور ہے، ضلع راجن پور ہے۔ اے جیڑھے علاقے ہن، اے کافی محرومیاں دا شکار ہن۔ اتھاں جیڑھے لوگیں دا زیادہ تر ذریعہ معاش ہے، او بھیݙ ٻکریاں ہن۔ اتھوں دے لوگ مویشی چریندن، لیکن بارشاں نہ تھیوݨ دی وجہ کنے اور ایں علاقے دے وچ پاݨی دی کمی ہووݨ دی وجہ کنے اے لوگ کافی پریشان ہن۔ اڄ کل جیڑھا اے مویشی ہن نا، انہیں دے چرݨ واسطے گھاہ کوئی نہیں۔ میں تہاکوں اتھاں ݙکھیندا، جتنا وی اتھاں بھیݙ ٻکریاں چردیاں ودن نا، اتھاں گھاہ کوئی نہیں۔ اتھاں تہاکوں ماحول وی ݙکھیندے ہیں۔ ایں علاقے دے وچ جیڑھا پاݨی the system ہے، او ٹربائن سسٹم ہے۔ زیادہ تر اتھاں سولر سسٹم دے تحت جیڑھے بور لڳے پن، او سولر سسٹم دے تحت لڳے پن۔ لیکن اتھاں ہک مسئلہ اے ہے کہ اتھوں دا جیڑھا زمینی پاݨی ہے، او ٻہوں کوڑا ہے، تے اے لوگ جیڑھا پیوݨ دا پاݨی ہوندے، او ٻی جاہ توں بھر آندن، جتھاں مٹھے بور پاݨی دے ہن لڳے پن، او اتھوں بھر آندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ٹھیک ہے، اللہ دا۔ تہاݙا ناں کیا ہے سائیں؟ میݙا ناں ہے سائیں کمال خان۔ اچھا۔ جی اچھا، سائیں۔ اے جیڑھا اپݨا بھیݙاں ہن یا ٻکریاں ہن، اے تہاݙیاں ہن؟ ہاں، اللہ دا ہے، ہݨ اساں جھلی پیوں، ساݙے نوں ہے، کجھ چوں سالی دا ہے، کجھ اپݨا نہیں وین سائیں۔ اچھا، اڄ کل کیا تہاکوں مشکل آندی پئی ہے مال چراوݨ دے وچ؟ کہ جیساں آیا پیوں، ایویں سمجھ مال دا چراندی نہیں لبھدا۔ ݙوجھی ڳالھ اے ہے تے پاݨی نہیں لبھدا، کہیں بور والے کوں منت کرݨا ہے، کہیں کیویں کرݨا ہے، اوں ٹائم پاس کریندے پیوں، مجبوری ہے۔ ہڑند دا علاقہ کافی تاریخی اہمیت دا حامل ہے۔ ایں علاقے دے وچ تاریخی قلعہ ہڑند وی موجود ہے، جیندا پراݨا ناں ہریناندا تے موجودہ ناں قلعہ ہڑند ہے۔ اے علاقہ پسماندگی دا شکار ہے تے ایں علاقے دے مغرب دے وچ کوہ سلیمان دا سلسلہ موجود ہے۔ اتھاں ایں علاقے دے وچ بلوچ قبائل آباد ہے۔ ہڑند ضلع راجن پور دی تحصیل ڄامپور دا شہر ہے، چھوٹا جیہاں اے شہر ہے، کافی پسماندگی دا شکار ہے۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ ایندے سڑکیں دی حالت ٻہوں خراب ہے۔ تے اتھاں انہیں علاقیں دے وچ غربت وی ٻہوں زیادہ ہے۔ لوگیں دا زیادہ تر جیڑھا پیشہ ہے، او مویشی پالݨ ہے یا کاشتکاری ہے۔ ایں علاقے دے وچ پاݨی دا ٻہوں وݙا مسئلہ ہے، کیونکہ اتھاں جیڑھا زیر زمین پاݨی ہے، او کوڑا ہے، تے اتھوں دے جیڑھے لوگ ہن، او پاݨی ݙوجھی جاہ کنے بھر تندن، کافی سفر طے کریندن۔